اوئے، رات دا ویلا کتھاں اوئے، میں تے جمعہ ہݨ پڑھ آیاں اوئے یار۔ استاد، میں جیڑھا ویلا تیکوں روزی لواواں، توں پھڄ کے نہ سڳسیں۔ استاد، ہولی ہولی پئیں، متاں ایاں چڑھ ونڄیں۔ یارا، اندر توں گھریں اوئے۔ اوئے اندر تاں میں گھرساں، اے سارا تجربہ ہے۔ تے توں میں نہ اندر گھراں ولا توں داں کر تے بھڄ ونڄیں ٻاہر۔ السلام علیکم اوئے یار۔ وعلیکم السلام، خیر تے ݙرا کیتے ہیں؟ اوئے چوک تے پیندا ٻیٹھا یار سگریٹ، خیال کریں متاں ٹرک دے تلے آ ونڄیں۔ اوئے کوئی ڳالھ کینی، کوئی ڳالھ کینی۔ موالی شہید ہوندن جیڑھے، موالی نے شہید ہوندن۔ توں کیڑھے ودے ہو رات دے ویلے ہی نکتا ودے، خیر تے ہے؟ اوئے، رات دا ویلا کتھاں اوئے، میں تے جمعہ ہݨ پڑھ آیاں اوئے یار۔ اچھا، ولا جمعہ توں ہݨے پڑھ آئیں؟ ہاں، میں ہݨے پڑھ آیاں، میکوں تھوڑا کش توں مرا، کوئی سگریٹ ہیوی؟ اوئے یار، کوئی ڳالھ کینی، ایسا یاراں واسطے تے ہک جان قربان ہے، اوئے تے سگریٹ ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اوئے استاد، ہولی ہولی پئیں، متاں ایاں چڑھ ونڄیں۔ کیا چڑھسی یار، اساں اتوں نشے تے چڑھے ودے ہیں۔ اوئے، اے ڳالھ ہی ݙس، تیری ٹھیک کریندے پئے، نشہ اساں کوں کیا چڑھسی، اساں نشے تے اتے۔ نشہ کیا چڑھسی اوئے یار، اساں چڑھے ودے ہیں اتوں۔ او استاد، کتھاں ہوندا، زہر کینے ہوندا اڄ کل؟ اوئے یار، مہنگائی چوٹ تے آ ڳئی ہے، گھر روپیہ کونی ہوندا، نکلوں سنگت دا منہ، نشے دا منہ۔ کیݙے ونڄوں جو ونڄوں تاں یار۔ او استاد، ولا کوئی کم کار ݙیکھ، روزی ولا کر گھن۔ کونی یار، کوئی ملدا کونی جی، تیکوں تاڑ اچ تے ہے، میکوں بھی او گھنا ݙے کوئی ایڑا کم کار ہے تو۔ استاد، میں جیڑھا ویلا تیکوں روزی لواواں، توں پھڄ کے نہ سڳسیں، اے واسطہ۔ اوئے، توں میکوں کیا فوج دی روزی ݙیسیں، ڈیوٹی ݙیسیں؟ اوئے، ایہی تاں ڳالھ ہے استاد، اے کم واسطے نا تکڑا تھیوݨا پوندا ہے، بھڄݨا پوندا ہے۔ کیا بھڄݨا پوندا ہے؟ اوئے یارا، کا چوری دی ڳالھ تاں کونی کریندا پیا؟ اوئے، صحیح آ تاں ڳالھ ہے استاد۔ ایہا ڳالھ ہے نا، تیکوں میں ڳالھ ݙساں۔ ہمراہ دے 200 کبوتر نی۔ 200 کبوتر دی جاہ دے اتے کھڑے ساں۔ استاد، جے کنے 200 کبوتر ہے تاں ولا تیکوں صبح ہی ڈھڳ مال پلیساں، ڈھڳ۔ پکی ڳالھ ہے یار، توں پھر ویندے، وے دا کر پھر ویندے۔ اوئے، اساݙا کم ہے، اساں پھردے کائنا، توں میکوں پکی ڳالھ ݙس ولا، توں پھرسیں تاں کائنا۔ اوئے، توں ٹینشن نہ کر، تیکوں چھڑا مال ہی مال ہو۔ اندر توں گھریں اوئے۔ اوئے، اندر تاں میں گھرساں، اے سارا تجربہ ہے۔ تے توں میں نہ اندر گھراں ولا توں داں کر تے بھڄ ونڄیں ٻاہر۔ اوئے، میں اندر نہ لنگھساں اوئے، میں ہک ماݨھوں دا ݙنبھیا ودا، ݙنبھا میکوں چھتر چھتر ماریا۔ اوئے، کئی ڳالھ کائنی، اوئے، اسیں موالے کوں اے ڳالھ دی پرواہ کائنی۔ او میں اندر گھرساں، توں ولا ٻاہروں پکڑیندا ونڄیں، ٹھیک ہے ولا؟ ٹھیک ہے ولا، ٹھیک۔ میں ٻاہر دے ٻاہروں کھڑساں ولا۔ توں لمپ ݙیندا ونڄیں، میں پکڑیندا ویساں ولا۔ اوئے، بھڄ نہ ونڄیں۔ نہ اوئے یار، نہ بھڄسن نہ ہوندے۔ چل اوئے پچھے ہݨ تیاری تاں کروں، ہکڑے ٻئے نامرادے نہ گھن تے آواں، جیڑھا او وی سنگتی ساݙے نال ہووے۔ ہاں اوئے، نشہ ہی بھلا گھنی جو دم مارݨ جیڑھا۔ او استاد، کوئی ڳالھ کائنی، توں اے ایڑی تک کش۔ اوئے یار، اے نشہ لڳدا پئے، چڑھ ڳئے اوئے۔ او چڑھ ڳئے۔ دم تو ماروں اوئے یار، اوئے نامرادا کیا نشہ تے چڑھ ڳئے اوئے۔ او کوئی ڳالھ کائنی اوئے۔ او جیڑھا بندہ میرا یار ہے، شاگرد ہے پکا، او اعتبار لپندا ہے، عام غیر کائنی بندہ۔ پکا بندہ ہوندا ہے نا، پکا ہوندا ہے نا۔ پکا او یار ہے میرا، جیڑھا او جگری یار ہے، میرے نال دغا کائنا کریسی۔ اچھا، خیر پک کائنا کریسی، یار چھتراں دا کٹ چھپکا۔